راه ماشي ولا بدا تكون طياره في الفرنسي باش عاد تبدا تهضر. بحال الماكله، ماشي خاصك تاكل بزاف باش عاد تصحح. خاصك ليكيليبر، شويه ديال لونطرينمون وماكله مزيانه، وخاصك تعرف شنو تاكل. ممكن تهضر بالفرنسي وهذا بشويه ديال الباجاج اللي عندك، ولكن خاصك تكون. غادي نشوفوا في هذا الفيديو اجوبه ايجابيه تستعمل بزاف في الحياه اليوميه. On commence. Vous y parviendrez. Vous y parviendrez. غادي توصل لها. غادي توصل. غادي تنجح. Vous y parviendrez. Vous y parviendrez. Une chance se profile à l'horizon. Une chance se profile à l'horizon. كاينه واحد الفرصه جايه. كاينه واحد الفرصه في الافق. À l'horizon. كاينه واحد الفرصه جايه. Une chance se profile à l'horizon. Tout va se concrétiser. Tout va se concrétiser. كل شيء غادي يتحقق. Tout va se concrétiser. كل شيء غادي يتحقق. Sans tabou. Sans tabou أي بدون طابوهات. بدون خجل. J'apprécie sa façon de s'exprimer. J'apprécie sa façon de s'exprimer. تتعجبني الطريقة ديال الكلام ديالها، أو تتعجبني الطريقة ديال الكلام ديالو. Elle a de la chance. Elle a de la chance. عندها الزهر. Elle a de la chance. Il a une sacrée maturité. Il a une sacrée maturité. يعني إنسان ناضج، إنسان شارب عقله. Il a une sacrée. هذه تستعمل في العامية الفرنسية. Il a une sacrée maturité. Chacun son histoire. Chacun son histoire. يعني كلها والحياة ديالو، كلها والقصة ديالو، كلها والhistoire ديالو. Pas la peine de critiquer. يعني ما تحتاج تنتقد، يعني بلا ما تنتقد. Je suis choqué. Je suis choqué. هذه في الفيمينين، يعني أنا شوكيت، أنا تصدمت. C'est super important. C'est super important. هذا الشيء مهم بزاف. Super بزاف. Il faut se renseigner. Il faut se renseigner. يعني خاص الإنسان يبحث، يسول على راسو، خاصو يبحث. Il faut se renseigner. Il manque de rien. Il manque de rien. ما نقصه حتى حاجة. ما نقصو والو. Taisez-vous. Taisez-vous. Scott. Taisez-vous. Ça demande simplement plus d'efforts. Ça demande simplement plus d'efforts. يعني تطلب غير شوية ديال الجهد. غير شوية. Simplement. شوية. plus d'efforts. يعني شوية ديال المجهود. J'ai un peu de retard. معطل شوية. J'ai un peu de retard. معطل شوية. هادو أجوبة اجتماعية جد متداولة في الحياة اليومية، سواء في العمل، في المدرسة، في الشارع أو وسط العائلة. J'ai un peu de retard. أنا معطل شوية. On a fait un grand pas. On a fait un grand pas. درنا واحد الخطوة كبيرة. حققنا واحد الحاجة مهمة. On a fait un grand pas. Faites le point sur vos besoins. Faites le point sur vos besoins. يعني حدد بالضبط الحاجيات ديالك. Faites le point. حدد بالضبط. Sur vos besoins يعني حدد بالضبط الحاجيات ديالك، les besoins ديالك. مثلا تنقولوا هذه المسألة فإنسان تيبقى تيصرف بزاف، غادي تقول ليه faites le point sur vos besoins. يعني وحدد داك الشيء بالضبط وحسب داك الشيء اللي غادي تصرف. يعني كل حاجة حطها، ما حط الفلوس بلاصتها. Il est super intelligent ce mec. Il est super intelligent ce mec. يعني هذا الدري هذا أو هذا الصديق هذا ذكي، يعني على بال. rien à dire. ما عندي ما يتسالك أو ما عندي ما نقول. Qui est d'accord. Qui est d'accord. هذه تتجي على شكل سؤال. شكون اللي متفق معاه. Qui est d'accord. Je pense qu'ils feront un joli couple. Je pense qu'ils feront un joli couple. يعني هذه تتقولها من تشوف واحد الجوج مثلا فاهمين، بنت وولد. يعني تتقول يعني بحال تتقول بالدارجه تنقولوا طاح الحك وصاب غطاه، يعني جاو مع بعضياتهم.
ils sont faits l'un pour l'autre. Ils sont faits l'un pour l'autre. يعني هذا تتقال يعني بالنسبه لان كوبل تتقول يعني هذا الراجل جا مع هذه المراه وهذه المراه جات مع هذا الراجل. Une fille pareille c'est rare. Une fille pareille c'est rare. تتقال بحال هذا الشكل هذا يعني بنت بهذه المواصفات او مراه بهذه المواصفات صعيب فين تلقاها قليله نادره. Elle a l'air tellement fatiguée. حتى هذه في الفيمينين يعني باين عليها عيانه. Elle a l'air tellement fatiguée. C'est très courageux. يعني هذا العمل راه شجاع. C'est très courageux. On leur souhaite beaucoup de bonheur. On leur souhaite beaucoup de bonheur. يعني تنتمناو ليهم بزاف ديال السعاده. Beaucoup بزاف ديال le bonheur السعاده. Ça me rappelle un peu. هذه تجي في سياق الكلام يعني هذا الشيء تيفكرني بواحد المساله. Ça me rappelle un peu. تتكمل داكشي اللي بغيتي. Ça me rappelle un peu. تفكرني هاد المساله بشي حاجه تذكرني بشي حاجه. 28 ans elle en paraît 40. 28 ans elle en paraît 40 يعني او عندها 28 وباينه عليها بحال تقول عندها 40 عام. elle en paraît باينه عليها بحال تقول عندها 40 عام. il est bosseur. il est bosseur يعني انسان تيبغي يخدم تيبغي يضرب تماره. il est bosseur. moi ce qui me choque تجي هذه في سياق الكلام كذلك. moi ce qui me choque. moi ce qui me choque يعني انا داكشي اللي تيصدمني. elle est obsédée par la propreté. elle est obsédée par la propreté يعني موسوسه بكثره النظافه. كان الانسان تيكون بلي بداك خصو يكون كلشي مقاد يكون كلشي نقي. اوبسيدي يعني تيكون موسوس. par la propreté يعني بالنظافه. cette femme a vraiment un mari en or. هاد المراه عندها واحد الراجل تيسوى الذهب. a vraiment un mari en or. elle est malade مريضه. c'est pas si terrible. c'est pas si terrible يعني ماشي خايبه. مهم ما مزياناش بزاف وماشي خايبه كاع شويه وصافي. courage madame tout va bien. courage madame tout va bien. هذه باش تشجع الانسان تقول له مثلا courage madame يعني تشجعي يا لاله راه كلشي غادي يكون بخير وعلى خير. tout va bien. votre fils est magnifique. votre fils est magnifique. votre fils est magnifique. الوليد ديالك راه رائع زوين. votre mari est compréhensif. votre mari est compréhensif يعني الراجل ديالك الزوج ديالك انسان متفهم. tout finira par s'arranger. كلشي غادي يتقاد. tout finira par s'arranger. la pauvre. la pauvre بحيث نقولوا حنا بالدارجه مسكينه او في لو ماسكولين تنقولوا لو pauvre. تتقال بحال هذا الشكل هذا يعني مسكين بقافيه. le pauvre ou bien la pauvre. c'est leur vie. حياتهم هذيك. c'est leur vie. faut acheter un lave-vaisselle. faut acheter un lave-vaisselle. خاصنا نشريو ماكينه ديال اللي تتغسل المواعن. je suis passé par là. je suis passé par là حتى هذه في الفيمينين يعني حتى حنا دزنا من هاد المرحله او من هاد الفتره او من هاد الصعوبات. il faut de l'aide extérieure. il faut de l'aide extérieure يعني خاصنا المساعده الخارجيه او خاصنا المساعده من عند ناس اخرين. هذا هو المعنى. elle me fait beaucoup de peine. elle me fait beaucoup de peine يعني بقات فيا يعني اثرات فيا. ça se voit هادشي باين. ça se voit.